guet. Les chameaux piétinent les soldats. Ils bousculent tout sur leur passage. Il faut les arrêter. Deuxième escadron, faites sonner la charge. عم بسحب المهارة نكلفوهم بالمحاصرة. سيد سي عثمان يقود من رجال القصور زوج فيالق من المشاة تحمي بهم الحر مرزوق وفرسانه. مختار خذ حذرك مليح مع رجالك وعصوا النصارى واستعدوا للغيث والهجوم. بسم الله الرحمن الرحيم. إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. سيروا على بركة الله. Faites donner la Légion! Il faut les arrêter à tout prix! Faire du terrain. Les arrières sont enfoncés. Nous sommes battus. Faites sonner la retraite et formez les carrés de défense. يا ناصر المستضعفين لك الحمد وحدك ولك الشكر لما خيبت رجاءنا فيك. اهدأ في الدائرة على الصفار تعلمين فرساننا كونوا في صفوفهم الرعب. سي عثماني حان وقت تحرك الفيلق الثاني. قود الهجوم ضد موشاة الكفار. لا تخلوا فيهم من يرد اخبار. الله يجيب على يدك الفتح المبين والنصر المتين. الله اكبر. الذي صدقنا وعده وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. ها هو تجمع عسكر العدو وكون جدار متين يحطم كل المحاولات. وإذا استمرنا في الهجوم نضيع كثير من رجالنا. سببنا للعدو خسائر كبيرة وعطينا له درس في الشجاعة.
ردوا الجمال لأحلافنا رضينا ورحلوا الغنائم من المونة والسلاح شقواد جبل تازينة لشعبة المحابيس. يلا ندفن الشهداء ونشوفوا حال المجريح. De Fontainebleau. Non, il fait de quoi au juste? Ça a l'air d'être un café de Mario. Hé, Joujou, il paraît qu'on t'a vu une belle mariée. C'est pour moi, ça? Hé, où est-ce qu'elle est, la mariée? Dans ce machin, là, tu vois son chameau. Dis donc, ils viennent par ici? J'ai l'impression qu'ils viennent passer leur lune de miel dans un wagon d'Alpha. Décampez-moi de là, vous pouvez pas rester ici. Yo, Sio, chameau, va bouger. Il est fou, Naboul, à sourire. Allez, allez, dégarpissez. Eh les gars, tirez-moi ça de là. Et moi j'aimerais bien voir la mariée. Pareil qu'elles ont de jolis yeux par ici. Et va voir Marie. Oui, Marie, jolie, beaucoup, beaucoup jolie. Viens, viens, toi tu seras resté avec. Tâche! أجلك تسمعي Thank you.
بوجور. ما كاش لا غير والو حمولي Allez, va voir tes frères, toujours qui viennent faire la manche. Salam alaikum. Salam. Rasul Mahar Hamdi. تفضل. انت نعرفك. ماشي انت هو سي منين كتر؟ انا مولاد سيدي بحوز حبسوني هنا مع ولاد سيدي الشيخ بدا من واحد رقمنا 50 عندك ثقه فيهم الكل؟ كم؟ متهني شفتو تسلكونا؟ انا عميه لكن يلزمكم تساعدونا متهني تاكل علينا انتوما مروح للمكتب طرح خبي ربك يشوفوك وزعهم على اصحابك لما احنا نقضيو على هذوك الزوج انتم تهاجموا على الاخرين والرفاقه اللي راهم يستناو يساعدونا في الهجوم هذا ان شاء الله خبي ايه ليغا انت مو فايت ابا شو جاجا ديبول